سڪشم، پٽ سڪشم. ها ممي ها، چئو ڇا ٿيو، آديش ڪر. هڪ ڳالهه ته ٻڌاء، روٽي ڇا ٺاهيان؟ ڪجهه به ٺاهي لاء. ڪجهه به ڪانه آهي، تون ٻڌاء ڇا ٺاهيان؟ دال چانور ٺاهي لاء. دال چانور ڪلهه ئي ته ٺاهيا هئا، رو رو ڇا آهي دال چانور؟ ڀينڊي ڦلڪو ٺاهي، ڀينڊي ڦلڪو. ڏاڍا ڏينهن ٿيا آهن ڀينڊي ڪانه کاڌي آهي. ڀينڊي ڪانه آهي. منهنجا فيوريٽ آلو پلاء ٺاهي، آلو اور پلاء مست وارا چڪاس. اهو ته اڄ صبح جو ئي ٺاهيا هئا. اها سائي ڀاڄي چانور ٺاهيل آهي يار اها به ڪافي ڏينهن ٿيا آهن ڪانه کاڌي آهي سائي ڀاڄي چانور. هل هل هاڻي ڪير سائي ڀاڄي ڪٽندو سائي ڀاڄي ڪٽيل ڪانه آهي ٻيو ڪجهه ٻڌاء. واهه پاپا کان وڃي پاپا کان وڃي پڇ اهو ئي ٻڌائيندي توکي مون کان نه پڇ يار. توکان پهرين پاپا وٽ ئي وئي هيم پاپا چئي سڪشم کان پڇ هاڻي توکي ٻڌائڻو پوندئي پاپا ته منع ڪري هٿ کڙا ڪري ڇڏيا آهن ڪانه ٿا ٻڌائين. واھ ڪڙهي چانور چاهي ڪڙهي چانور هڪدم مست سنڌين جو all time number one favourite ڀوڄن ڪڙهي چانور اهو ٺاهي في الحال مزو اچي ويو. ڪڙهي چانور ڪڙهي چانور کائڻ جو منهنجو من ڪانه آهي ٻيو ڪجهه ٻڌاء يار. توهان جي من ۾ جو اڇا اچي اهو ٺاهي لاهيو توهان اونئي اسان جي اڇا کان ڪڏهن پوري ڪندا ڪانه آهيو توهان جي اڇا جو ٺاهي لاهيو. هڪ ڳالهه ٻڌائين، ڪريلي جي ڀاڄي تيار اٿئي، هل مان ڦلڪا ٿي پچايان تون اچ ٻاهر، ڪريلا کايون ڪريلا ڦلڪو.